جبريل براق بهشت وارو ڪاهيو رسول الله ڏي روانو آ. هيڏانهن رات جو ٽئين آ. سهڻو محمد سهڻي علي سائينن جي ڀيڻ اما ام هانيء جي گهر ۾ آرامي آ. جبرائيل براق کي ٻهر ٻڌي رسول الله وٽ آيو آ. هيئن قدمن مبارڪن جون تريون مهٽي سائين سجاڳ ٿيا. جبريل ڪيئن آهي منهنجا رسوڻا عربي او منهنجا سهڻا نبي، اڄ الله جي ذات فيصلو ڪيو آ، جيئن الله اوهان جي زيارت فرش وارن کي ڪرائي آ، پکين توهان جي زيارت ڪئي، جنن توهان جي زيارت ڪئي، آسمان توهان جي زيارت ڪئي، زمين اوهان جي زيارت ڪئي، ماڻهن اوهان جي زيارت ڪئي، تيئن اڄ رب جي مرضي آ. اڄ اوهان جي زيارت جنت کي به ڪرائي، غلمانن کي به ڪرائي، حورن کي به ڪرائي، عرش کي به ڪرائي. اي منهنجا سهڻا نبي! اڄ رب جي ذات مان کي مڪو آ، سائين هلڻ جي تياري ڪيو. پاڻ ٿا فرمائين، جبرائيل! ڪنهن جاء تي خدا جو عرش ڪاٿي فرش آ؟ چي منهنجا سهڻا نبي! ڳڻتي نه ڪيو. جنهن کي گهرائڻو ايندو آ ان کي انتظام به ڪرڻو ايندو آ. براق مان اوهان جي در جي ٻاهران بيهاري آيو هان، ڇڙو توهان جي هلڻ جي دير آ. ڀلا جبريل اڄ ڇا جي رات آ؟ چيسين وصل وصال جي رات آ، عروج معراج جي رات آ. اڄ رات تو محمد جي پنهنجي رب سان ملاقات جي رات آ. سمورا جو گهرائڻ وارو رب ذوالجلال آ، وڃڻ وارو آمنه جو چئو لال آ. گهرائڻ وارو به شان وارو آ ته وڃڻ وارو به چئو شان وارو آ. گهرائڻ وارو آ الحمدلله رب العالمين. گهرائڻ وارو چيو رب العالمين آ، وڃڻ وارو وما ارسلناک الا رحمت للعالمين. گهرائڻ وارو رب العالمين آ، وڃڻ وارو نبي رحمت للعالمين آ. چيو منهنجو نبي جهانن جي مٿان رحمت جو بڻجي آيو، پکين جي مٿان به رحمت، ڍورن جي مٿان به رحمت، زمين جي مٿان به رحمت، سمنڊن درياهن جي مٿان به رحمت، يتيمن جي مٿان به رحمت، بيواهن جي مٿان به رحمت، غريبن جي مٿان به رحمت، اميرن جي مٿان به رحمت. الله فرمايو منهنجا حبيب، او منهنجا سهڻا نبي، او منهنجا دلبر نبي، مان الله توکي رحمت سان نوازي موڪليو آ. هر نبيء کي رحمت ڏنم، لب ڪنهن کي، ڪنهن کي جهول رحمت، پر تون جهان جي مٿان رحمت. سائين پنهنجي هيئن آرام واري حجري مان منهنجو نبي ٻاهر آيو آ، جڏهن براق جي رسول الله تي نظر پئي آ، خوشيء ۾ براق ٽپا پيو ڏي. جبريل براق جي واڳ کي ٿو جهلي چئي، يا براق فوالله ما رڪبک مثله، اي براق تون ٽپا پيو ڏين، توکي خبر آ اڄ تنهنجي پٺيء تي ڪهڙي هستي سواري ڪرڻ واري آ؟ اي براق اها هستي اڄ تنهنجي پٺيء تي سواري ڪندي، جنهن هستيء جهڙي سواري اڳ تو تي براق ڪنهن ڪئي نه هوندي. انهي هستيء جي سواري ٿيڻ جي ڪري، ان هستيء جي سوار ٿيڻ جي ڪري براق جو جنت جي براقن جو سردار بڻجي ويو. ڏاڍي ته چئو سبحان الله. سائين جن زمزم جي کوهه تي آيا، وضو ڪيو، جبرائيل سائين جن کي زمين تي ليٽائي سائين جن جي هيئن دل مبارڪ کي ڪڍي زمزم جي پاڻي ۾ ڌوئي وري ساڳي جاء تي لڳايائون. اتي سائين جن براق تي سواري ڪئي آ. قرآن ٿو چئي رات جو ٽئين آ، ڇو ته عربي لغت ۾ نهار ڏينهن کي چئبو آ ۽ ليل رات کي چئبو آ. قرآن ٿو چوي سبحان الذي اسرا. بعبده ليلا. ڏاڍي سبحان الله ئي نٿا چئو. مان ٿڪو پيو آهيان ڏاڍو. هن سائين محمد هاشم جي اسرار تي آيو آهيان. رات چار پنج اسان کي ٿيو ٿا وڃن پنهنجي گهر رواني ٿيڻ ۾. ڏاڍي سبحان الله چئو. ڇا ٿو قرآن چئي؟ چي پاڪ آ رب جي ذات. ڪنهن جي؟ چيو رب پاڪ آ. الله فرمايو پاڪ آ مان رب جي ذات، تعريف جي لائق منهنجي ذات آ. الله فرمايو منهنجي طاقت تي نظر ڪر. ابو جهل وارا خان ننڊ ۾ هن، وليد وارا ننڊ ۾ هن، عتبي وارا ننڊ ۾ هن، شيبي وارا ننڊ ۾ هن، ساري دنيا ننڊ ۾ آ، پر مان الله محبوب کي جاڳائي اڄ انهي درجي تي ٿو پهچايان جتي ڪوئي پيغمبر نه پهتو، انهي ڪمال تي ٿو پهچايان جتي ڪوئي پيغمبر چئو نه پهتو. اهو چئو منهنجي محمد جو شان آ. واه منهنجا رب ايڏو توکي محبوب پيارو آ. سائين براق تي سواري ڪئي آ. جبرائيل هلي ٿو، سائين جي سواري هلي ٿي. ڪافي منزل مڪي کي ڪري ڇڏي آيا. اتي اڌر منزل ۾ پهتا آهن. بيابان جو علائقو سنسان جو علائقو آ. چئو طرف ڊڀ ديون، ڪانڊيرا درخت هن. سائين جبرئيل ٿو چئي الله جا رسول او نبين جا سردار، نبين جا پڳدار، سائين هلو ٿا هن جاء تي ٻه رڪعتون نفل نماز برڪت جون پڙهو. جبرائيل هيء ڪهڙي جاء آ؟ چي الله جا رسول هيء وادي يثرب آ. ٿوري گهڻي ڏينهن کان بعد ۾ هجرت ڪري هن جاء تي ايندؤ. سمورا چيو ته معراج جي هڪ سال کان پوء برابر منهنجو مصطفيٰ هجرت ڪري يثرب آيو. مديني جو پراڻو نالو يثرب آ. اهو مدينو اڳ ۾ وبائن جو شهر آ، تڪليفن جو شهر آ، ڏکن جو شهر آ. مدينو مدينو تڏهن ٿيو جڏهن منهنجي پاڪ مصطفيٰ جا قدم چئو مديني رٺا.